اے بھائی ہور اساں نے دوست ہی بنی گیا، اساں راہ چ اچھنے ساں، کھما تکیاں ایک جگہ تے اساں گڈی کھلائی تے کھما بھائی ہوراں آیا آنے واسطے، تکو جی اساں واسطے نا بھائی ہوراں کتنی جناب مہربانی، شکریہ جناب تساں نا، جیڑیاں اساں واسطے کھما شما آندیاں نے، تکو تازیاں کھوئی تے آندیاں نے۔ او بنو اساں واسطے سپیشل گئے کھما آنے واسطے، تروڑا پورا بھری تے آندا نے۔ تے بھائی ہور اساں نے، کیا ناں ہے بھائی تساں نا؟ ذاکر۔ ذاکر۔ اے بھائی ہور اتھے اپر ہی رہنے۔ تے بہت ہی اچھے ہیں جناب، اساں انہیں کھما نے پیسے بھی آفر کیتے، پیسے کھما نے، اساں کول پیسے نہیں گھنے پے۔ آنے تساں واسطے گفٹ ہے، گفٹ تساں دینے ہیں۔ کیا نہیں، اتھاں نے لوگ بہت چنگے۔ جی ہاں، بہت چنگے لوگ ہیں، ماشاءاللہ، اللہ تعالیٰ انہیں صحت دے تے زندگی دے نے، تے بہت ہی اچھے ہیں جی لوگ اتھاں نے۔ ہاں دوست جی، دسو تساں کیا کرنے ہو؟ ہاں، اساں بس کم شم کرنے ہیں۔ اچھا، کم۔ جی ہاں۔ اور سکول کتنی پڑھے ہو؟ ستویں پڑھے۔ ستویں۔ کہڑی جگہ کم کرنے ہو؟ میں اپر خضر نے گھر کم کرنا، پاٹھیاں۔ ٹھیک۔ پاٹھیاں۔ پاٹھیاں اس کی جگہ ہی آنے؟ جی ہاں۔ ٹھیک۔ سگوں ماشاءاللہ کتنی سوہنی آواز چ میری جی۔ اللہ تعالیٰ کیا پتہ جنت۔ ڈڈیال کہڑی جگہ رہنے ہو جی؟ ڈڈیال تو اگے چھترو رہنے ہیں۔ چھترو؟ جی ہاں۔ چھترو گئے ہو کدے؟ جی ہاں۔ چھترو کتنی باری؟ گئے ہو؟ اساں، میں دو واری، ترے واری گئے ہو؟ جی ہاں۔ ہاں، بازار آئی۔ دو مدرسے نا، ایک اپر ہے نا، ایک جڑا بازار ہے۔ یا بازار ہے جانا؟ ہاں، ہاں، اپر۔ سوری گلی جانی۔ جی ہاں۔ سوری گلی جانی۔ وہ ہے بڑی درس ہے نا۔ بڑی درس ہے۔ اتھا پڑھی آئے ہو۔ جی ہاں۔ اس نا مطلب اساں چھترو نا ناں گھندا دتی، انہاں کھما آنی دتیاں۔ نہ جی، ویسے بھی آنی دینا، بہت اچھے بندے۔ میں جائی گھروں آنی دیاں جی۔ مہربانی جی۔ کار کیڑی جگہ نے؟ میں کار جلو جی۔ جلو ہن اساں کیا پتہ اتھوں کتنی دیر لگنی۔ ہاں، اپر سامنے نکے پر گھر ہے۔ اچھا، اتھا سامنے۔ جی ہاں۔ ادھر دوستو، ہور کوئی بوٹا شوٹا کونی جس طرح فروٹ شروٹ آئے کوئی لگنے؟ اتھے بوٹے تو ویسے چیز نہیں نا، ہور کونی کوئی بوٹا سیباں شیباں نے یہ وہ لگی جانے ہونے، لوکاں لائے ہوئے ہونے۔ لائے ہونے۔ ناراں شاراں نے ہوئی گئے، گھر شر لائے ہوئے ہونے نا بوٹے شوٹے۔ جی ہاں، ادھر کونی نے۔ تساں کول لایا ہوا کوئی؟ جی، اساں کول۔ ٹھیک ہے دوست، بڑی مہربانی۔ ٹھیک ہے، مہربانی۔ ٹھیک ہے دوستو۔ کیا حال آ؟ کیڑی جگہ نے؟ پارٹی۔ مسجد پڑھنے دا آئے ہو؟ جی۔ تے سکولوں چھٹی کری گھر کو نہیں جانے ہو؟ نہیں۔ ڈائریکٹ مسجد ہی؟ جی۔ بھوک کو نہیں لگنی نے؟ نہیں۔ چلو جی، جاؤ۔ روٹی شوٹی آنے؟ دوستاں نا سلام کر توں وی۔ روٹی تساں آنے ہو کو نہیں؟ روٹی شوٹی کو نہیں آنے، گھر جائی روٹی کھانے ہو۔ ہاں جی، کیا ناں ہے تساں نا؟ دنیال۔ دنیال۔ کتنا سپارہ پڑھنا ہے؟ پہلا۔ پہلا۔ تو؟ تساں کتنا پڑھنے ہو؟ پہلا۔ پہلا پڑھنے ہو۔ اج اساں پھری تھری رہے ہاں، اتھا اچھی تے ریسٹ کری رہے ہاں۔ ڈرائیور صاحب، بس نہیں نہ ہوئی گی؟ اوہ پہاڑی علاقہ ہے، بہت ڈینجرس راہ ہے جی، جس راہ اپروں اساں آئے ہاں۔ یقین منو کہ جڑا سفر اساں نا 20 منٹاں نا ہونا، پورا 1 گھنٹہ لگنا، اتنا زیادہ راہ خراب ہے۔ بابا ایک منجھاں چاری رہے۔ بڑی ٹھنڈی ہوا لگنی بھائی سارے پردیسی صاحب۔ تساں نے جڑا اے 10% ڈسکاؤنٹ آئے، انہاں علاقے اندر وی ہے کونی؟ نہ، انہاں علاقے اندر کونی بھائی، انہاں واسطے کونی، انہاں واسطے ایکسٹرا چارج ہونا۔ ہاں۔ نیچے مسجد بھی ہے۔ ماشاءاللہ، بابے دا منجھاں بڑیاں سوہنیاں رکھیاں وا۔ اوئے، ہن لوڑے لگے نے ہن سکول والے۔ سکول نے۔ اپر جلو، چلو جی۔ اپر۔ تے کیا بھائی پرکار پردیسی سلپ بڑا انہاں نے پہاڑی نے۔ دوستو، ایک منٹ اچھا ہونا۔ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے دوستو؟ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ کتنی پڑھنے ہو؟ ہور دوستا ہوئے پنجاں چ ہی نا۔ 10ویں پڑھنے ہو؟ کیڑا سکول ہے تساں نا؟ اتھے ہے، کول ہی ہے، کول ہی ہے۔ کتنے سکول پڑھنے ہو؟ تساں 10ویں، 9ویں۔ اے کیڑی جگہ ہے؟ اے جگہ کیڑی ہے؟ لینا۔ تے سکولوں پیدل ہی اچھنے جانے ہو؟ کوئی موٹر سائیکل شائیکل کونی؟ کتنا سفر نے؟ سفر ہے تساں نا سکولوں کنی گھرا جی ہاں؟ 1.5 گھنٹہ۔ 1.5 گھنٹے۔ گھنٹے نا۔ اے مشکل نہیں رہنی؟ سویرا ماریا تساں سویرے سویرے ٹرنے ہو سو۔ سویرے کتنے بجے سکول لگنا نے؟ 8 بجے۔ تے 8 بجے تساں 6 بجے ٹرنے ہو؟ تے بے اور گھروں پراٹھے تے کھوالی بھیجنے ہو سن۔ 2 گھنٹیاں نا سفر ہے تے کوئی موٹر سائیکل ہے نا تساں کوئی بندوبست کونی؟ اچھا، اور کیا بانے جانے ہو اس علاقے نی خوبصورتی نے بارے چ؟ خوبصورتی نے کوئی باؤ نا، تو علاقہ کیا جایا؟ ٹھیک ہے جی، تساں نا 2 گھنٹیاں نا سفر ہے، ہن تساں جاؤ، مہربانی جیڑا اساں کی انٹرویو تساں دتا۔ ٹھیک ہے دوستا، اللہ نے حوالے۔ اے اس نا مطلب اساں نے ادھر موجاں ہی ہیں، انہاں نے تکو نہ لا۔ اساں نے ایریے چ موٹر سائیکل وی، گڈیاں وی، روڈ وی پکے۔ تے ویسے وی پیدل جاؤ، 10 منٹاں بندہ سکول پہنچی جانا۔ اے آنے 2 گھنٹے آلا سفر، سویرے 6 بجے ٹرنے آں۔ 6 بجے ٹرنے، 8 بجے انہاں سکول لگنا۔ بہت ہی مشکل وچ پہنچنے تعلیم حاصل کرنے واسطے۔ اچھا، جلنے آں اتھا نا بنے نا ویو کنے آں۔ تساں اے ذرا محنت نا پھل دے۔ لوک اتھا زندگی گزاری رہے، پر بڑے مشکل طریقے نال گزاری رہے۔ تکو جی 2 گھنٹے نا سفر کری تے۔ ماشاءاللہ، باوے نے منجھاں بڑیاں سوہنیاں رکھیاں وا۔ تکو جی، اے کٹی ہے ماشاءاللہ، سکے تے منجھ وی باوے نے منجھاں دو رکھیاں وا، بڑیاں سوہنیاں ماشاءاللہ، نوالیاں شالیاں وا، چمکنیاں منجھاں، دودھ آلیاں۔ با دودھ شودھ دینیاں نا؟ دودھ شودھ منجھاں دینیاں؟ کتنے کلو دینیاں؟ باوا، اے تساں نیاں منجھاں جیڑیاں ہیاں، کتنیاں نے؟ منجیاں دو ہیاں۔ دودھ کتنیاں دینیاں نے؟ او دودھ کیا دینیاں نے، نویاں نویاں ہوئی گئیاں، ہن کوئی سر دودھ ہوسن۔ اے خطرہ نہیں جے اتھوں تھلا ٹری پیا تے؟ بھائی جی موڑنا آنا ہن۔ اے خطرے نہیں، تکو ہن اگے دندی ہے تے۔ تکی سکنے ہو پار مک وی رری۔ ہسپتال اتھوں کوئی بیمار ہوئی جائے، کسے کھڑا نا؟ بہت ہی مشکل تک وہ پیدل راہ وی جیڑا ہے نا، بڈھا بندہ ٹلی نہیں سکدا۔ اساں جوان وی نہ ٹلی سکنے جیڑے اساں اپنے علاقے رہنے آں۔ اے ماشاءاللہ سکولوں بچے اچھنے، مڑی مسجد جانے پڑھنے، بستے آ رکھے نے۔ سکولوں اے بچے آئے ہن، سکولوں نا ٹائم ختم ہویا تے مسجد ہی پڑھنے پے۔ بچے جانے پڑھنے۔ ارشد صاحب، ہور کیا بانے ہو تساں اس علاقے نے بارے؟ علاقے نی ویسے تکیا جائے تے چیڑاں شیڑاں نا نظارہ تک۔ ایریا بڑا خوبصورت آ۔ خوبصورت ہے۔ گرمی ادھر بھی ہے نے۔ دھپ چڑھنی نا، گرمی ادھر بھی ہے۔ سارے مسیر ہوئے انجوائے کری رہے پار۔ وہ بیٹھے ہوئے جناب۔ پار مسجد بھی ہے۔ مسجد ہے۔ اے واش روم شوم مسجد نی۔ مسیر جی، اینڈ پر تساں اس علاقے نے بارے کیا پیغام دینا چاہنے ہو؟ تساں آئے ہو، 2 گھنٹے دا سفر کیتا، کیا محسوس کیتا نے؟ 2 گھنٹے کتھے لائے یارا؟ 4 لگے۔ نہ، نہ، سہنسے تو کیا ہے جیڑا اچھن جان بنتا جتھے سڑک بھجی سی۔ بس ٹھیک ہی ہے۔ ٹھیک ہی ہے۔ سامنے جیڑی ہے مسجد ہے۔ جی ڈرائیور صاحب۔ ہاں جی۔ کیا ہن بات؟ میں جناب واش لوائی رہے ہیں جی۔ کوئی روپیہ 20,000 دیو۔ نہ، جیڑا 10% ڈسکاؤنٹ آ، او کڈی تے دیاں یا؟ 10% جیڑا ڈسکاؤنٹ ہے نا، اس کی اضافے چ آنا ہو جائے۔ کیونکہ راستہ ہی ہے، راستہ ہی ہے جا۔ ہاں۔ اچھا۔ ہاں۔ چیراں در کیمرہ مارن ہی نہیں دیتا اساں چیراں در تے۔ دیندے ہو نا؟ اچیاں اچیاں لمبیاں لمبیاں چیراں جنگل دیاں۔ کیا ہور بانے ہو؟ اینڈ پر کیا پیغام دینا چاہنے ہو؟ بس تکو انجوائے کری رہے ہیں، بیٹھے ہوئے ہیں آرام نال درختاں نے تھلے، ہوا لگنی پئی ٹھڈی ٹھڈی، بیٹھے ہوئے ہیں، ہوا شا لوائی تے گھر آلی سائیڈ تیاری ہوسی۔ ٹھیک ہے جی، وقار پردیسی نے جنہاں چینل سبسکرائب نہیں کیتا، او چینل سبسکرائب کرساں، کیاں کہ ایہہ جیاں نویاں نویاں ویڈیو کنی حاضر ہویا کرساں۔ خدا حافظ جی۔ اللہ حافظ۔